علیکم دوستو، آپ جیسے دیکھ سکتے ہیں کوٹلی ٹی وی اور کوٹلی ٹی وی کے ساتھ آج سب۔ دوستو، میں تھوڑا چھوٹا ہو گیا ہوں، یہاں بلاک پڑے ہوئے ہیں، ان کے اوپر چڑھ جاتا ہوں۔ دوستو، یہاں روڈ ہے، اس لیے ہر بندہ جا رہا ہے اور آوازیں آ رہی ہیں۔ دوستو، جو لائک دیتا ہے اس کے لیے شکریہ۔ دوستو، ہم نے آپ کو پہلے بھی بتایا تھا، یوٹیوب کی آئی ڈی ٹھیک ہو گئی ہے، تو اب تھوڑی سی بھی نہیں رہتی، اب ساری ٹھیک ہو گئی ہے۔ تو اب یہ ہماری سیکنڈ ویڈیو ہے اور اب آئندہ سے ہماری ویڈیو آتی رہیں گی انشاءاللہ۔ تو میں آپ کو دکھاتا ہوں اپنے اسکول کا گراؤنڈ، اور وہاں کچھ بندے کھیل بھی رہے ہیں۔ وہاں ہم جا کے کرکٹ بھی دیکھیں گے اور ساتھ میں ہم انہوں سے کچھ سوال بھی کر لیں گے، ٹھیک ہے؟ یو کے سے میرے بھائی ابراہیم بھی آئے ہوئے ہیں، وہ بھی وہاں کھیل رہے ہیں۔ ساتھ میں میرے ابو بھی ہیں، تو میں ان کو کہہ دوں گا کہ ساتھ چلیں اور وہاں ویڈیو بھی بنا دوں گا، ٹھیک ہے نا؟ چلو اب ہم چلتے ہیں پلے گراؤنڈ کی طرف۔ جی، اے شامی نا ٹائم آ۔ اتھا گراں وچ چونکہ منجیاں ڈنگر وی تساں پتہ ہونے۔ ہن اے راستہ جیہڑا اساں جانا گراؤنڈ آلے پاسے۔ عاشق صاحب یہ آ رہے ہیں جی۔ ہاں جی۔ جی؟ کدھر جا رہے ہیں؟ میں؟ ہاں جی۔ میں بس آگے پیچھے بھی پھر رہا ہوں۔ چلیں جی، گراؤنڈ کا راستہ جی، میں نے کہا چلو دکھا دیں ہمارے گھر سے گراؤنڈ کتنا دور ہے۔ آپ دکھ رہی ہے نا؟ یہ جی، بالکل جی۔ آگے۔ اے راستہ جناب ساڑا جائی رہیا، اور اے تکو موٹر سائیکل پر بھائی ہور آئی رہے، اور چونکہ اتھوں روڈ نکلنی اگے جانی چمیڑی آلے پاسے، لوکاں نا راستہ وی ہے گزرنے آلا۔ اور اے نیچے نا ویو آ، جیہڑی ادھروں روڈ اچھنی اس سائیڈ نا۔ ادھر پار تکو کتنا زبردست سبزہ ہے۔ آہا ہا، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ کشمیری تے سبزہ ہی سبزہ۔ اے فائنلی جی، اے آئی گیا عاشق صاحب نا سکول۔ یہی گل ہے عاشق صاحب، یہی بات ہے؟ ہاں جی۔ یہ سکول ہے آپ کا؟ یہ سکول نہیں، یہ شاپ ہے، اس سے آگے سکول ہے۔ اچھا، یہ ساتھ والی شاپ ہے اور وہ پیچھے سکول ہے۔ یہ جو پہلی کلاس ہے، اس سے آگے دوسری کلاس میری ہے۔ چلیں، ٹھیک ہو گیا۔ ابھی تو آپ کا سکول آف ہے نا؟ ہاں جی۔ تو یہ روڈ جانی جی چمیڑی آلے پاسے۔ اور یہ آگے۔ اور اے سکول آئی گیا اور اے اگے بندے دسنے ہوسن کرکٹ کھیلنے۔ اے آئی گیا عاشق صاحب نا گراؤنڈ۔ اے جی عاشق صاحب جائی رہے۔ ہاں جی عاشق صاحب، گراؤنڈ کدھر ہے؟ اچھا جی، زبردست جی ماحول بنتا، بندے کھیڈی رہے اور زبردست جی اے لگا تکو زبردست ماحول کھیلنے آلا، سبزہ ہی سبزہ، گرینری ہے۔ اور ساڑے یو کے تھی آئے مہمان وی اتھے بیٹھے ہوئے، انجوائے کری رہے، خاص کر ساڑے سٹیڈیم وی۔ وہ شارق صاحب بھی ادھر بیٹھے ہوئے۔ اے جناب ساڑے کول اک پلیئر اتھے موجود ہے، جیہڑے کہ فیلڈ کرنے پے۔ انہاں کولوں انٹرویو کرنے آں، بال ہوئی رہیا تے۔ واہ جی واہ، بہت زبردست فیلڈ کیتے نے۔ السلام علیکم بھائی۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ الحمدللہ۔ ہاں ہاں ہاں، بہت زبردست ہے۔ اچھا جناب، کیا ناں تساں نا؟ ماڑا ناں عبدالقدوس۔ عبدالقدوس صاحب، تساں اپنی ٹیم وچ کیا فیلڈنگ کری رہے ہو، بولنگ کری رہے ہو کیا؟ جی؟ چلو جی، اے تقریباً زبردست اس میچ جاری آ۔ اے جناب ہور بالر آئی رہے، بالنگ شالنگ کرنا اس، چونکہ اس کم بہت زیادہ بزی آ، اس وجہ تھی اے بعد وچ تساں کی دسنے آں۔ زبردست قسم دا تماشائیاں نی وی اتھے بڑی تعداد ہے۔ تے ہن ماڑی وی آخنے کوئی فیلڈنگ، چلو میں وی بلے بلے فیلڈ کرنا آں۔ بالکل جی، ماڑی فیلڈنگ سی، اچھنے ساتھ ہی تے فیلڈنگ کیتی۔ عاشق صاحب اتھا بہی تے انجوائے کری رہے سے۔ عاشق صاحب، کیسا لگا ہے میچ؟ مزے کا تھا۔ آپ کھیل سکتے ہیں کہ نہیں کھیل سکتے؟ کھیل سکتا ہوں، میں کھیلتا ہوتا ہوں۔ اچھا۔ یہ بولر ہوتے ہیں۔ اچھا، چلیں ٹھیک ہے جی۔ ہن تساں کی دسنے آں بیک ویو۔ اساں اپروں بیٹھے انجوائے کری رہے آں۔ تساں تکی سکنے ہو، اساں ہائٹ پر بیٹھے ہوئے آں، میچ کی انجوائے کری رہے آں۔ اے گراں محلے نا زبردست جا اک ویو ہونا، شامی چلو سارے ملی تے کھیلنے، زبردست گپ شپ ہو جانی۔ اے پچھے نال ٹینکر پانی نا وی اساں کھلایا ہوا ہے۔ یہ عاشق صاحب پانی کس لیے کھڑا کیا ہوا یہاں پر، تاکہ کوئی پیاس لگے تو پانی پی لیں، ساتھ ساتھ پلیئر یا کیا؟ وہاں سے بال لگے، میں اپنے اندازے سے بتا رہا ہوں۔ یہاں پھینکے اور بھی اس ٹینکی کو اگر وائٹ ہوئی، اس ٹینکی کو لگ کے اس کے ہاتھ پہ آ رہی۔ اوہ، پانی نا ٹینکر بس ویسے تے کھلتا سا، تے اتھے ہی کھلتا رہیا۔ تے ہن اے آ کہ اساں اپنے جیہڑا گراں نا نکا جا ساڑا اپنا شامی نا جیہڑا سیٹ اپ ہونا، جیہڑا اساں فری ہونے آں، خاص کر جیہڑا اساں کوئی چھٹی وغیرہ ہونی، اساں اتھا اچھی کھیڈنے آں، بہی تے گپ شپ وی ہوئی جانی ہے، نالے ٹائم پاس ہوئی جانا۔ تے امید یہ ہے کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ تے دوسرا ہے کہ ساڑی یوٹیوب نی آئی ڈی نا الحمدللہ ہن معاملہ جیہڑا سا او مکمل حل ہوئی چکیا۔ تے ہن انشاءاللہ روٹین وائز ویڈیو اچھنیاں رہیا کرسن۔ اور راشد صاحب ٹک ٹاک پروں اساں انہاں کی چھڑائی نا تے مڑی تے یوٹیوب، کیا خیال ہے جی؟ ٹک ٹاک جاری رکھنا کہ یوٹیوب صحیح ہے؟ ٹک ٹاک اور یوٹیوب دونوں۔ دونوں، ویڈیو تو ایک بھی نہیں بناتے، لیکن چلو اچھی دونوں ہیں۔ ویڈیو نہ راشد صاحب ٹک ٹاک کی بناتے ہیں، نہ راشد صاحب بناتے ہیں یوٹیوب کی۔ یہ ہمیں بس منتیں کر کر کے ان کی بنوانی پڑتی ہیں۔ تو آپ دیکھنے والے کو کچھ کہنا چاہیں گے؟ یہ کہنا چاہوں گا کہ اللہ سوہنے نال۔ اللہ سوہنے نال۔